جلو، او جلو۔ ہچ ترا تشے بلگا، بیا ادا۔ نند۔ ہاں ناصر، حالاں بدے، ہیریں؟ مارکو حالاں بدے، شر مان کایاں۔ اے من کا بگڑتا، یہ اتر بیال ہیں۔ تو ناصر ٹو ہے۔ چی گواتا؟ ما ناصر ٹو ہاں؟ ہاں گڑا تو کئے، ترا مائی گالوائیں گوادرے گن گنوک کتا۔ اے نہ دو روچ بھی تو کیمرہ دیم آتکا، من نہ بار بار سبکی اگر تو زانے من چونے ہستی ہیں ادا۔ دو کائک من ہا ہو۔ پازل چوکا دو دکان من ہا۔ او کوہ سرا یا ہوٹلی من ہا ہو۔ پازل چوکا من دو دکان ہا۔ او جاود کمپلیکس من شاپنگ مال ہا ہو۔ اے نہ تو من شری سرا من زانگا نئے۔ سبک سبک کا من نام گرے ہو۔ مرچیگا بعد چوشیں گپ نہ کنے۔ من نام ناصر علی دانشیں۔ ما بلائیں ڈائریکٹرے آں آڈال۔ تو من بدنام کتا۔ تو دو روچ نبی کیمرہ دیما اتکگے آڈال، من نام سبک سبک کا گرے۔ اے ماجد، اے وارث، ایشاں گپ جنگ نہ زانتا۔ اے کیمرہ دیما ما آورتگاں، نی چو بلبلاں ایراں۔ اے کئی شاگرداں تو ایشاں جست کن؟ من نام ناصر علی دانش ہو۔ اے نازل فلم ما بنائیتا، اے مہر فلم ما بنائیتا، اے بزگیں بلوچ فلم ما بنائیتا، اے ڈاکٹر دنیا بل، ادا مراد ما گلاٹی داتا۔ سئے چار گیت مالا ما بنائیتا۔ اے دنیا گیت فلم بنائیتا۔ اڑے گیت مالا تو چی ہے؟ انی اتکا کیمرہ دیما تو مارا بدنام کتا، رسوا کتا، اڈال۔ تو باوش گیت عالم بنائیتا۔ گیت مالا، گوشاں پشکاں اڑے جلیلک۔ آ ٹائم کہ ما فلم بنائیتا نا، کیمرہ نہ بیتا، کیمرہ نہ بیتا۔ ما موبائل سرا ادا فلم بنائیتا 2 گھنٹہ والا۔ وانگ مز، اے موبائل سرا ما بنائیتا۔ آ ٹائم کیمرہ نہ بیتا، 61 20 بیتا، اشی سرا ما محنت کتا فلم بنائیتا۔ دو روچے ما کیمرہ دیما در اتکگاں، تو اتکگے ادا سبکی کنگا ئے۔ کلام بگی کیمرہ نہ بیتا، گڑا تو چطور فلم کشتا؟ ارے وہ موبائل سرا فلم کشتا، موبائل ہے گا۔ تا اے ربیکو مبیکو چٹی پادا بیتا، ما فلم کشگ شروع کتا۔ ترا در باور نہ کا۔ تو وارتا مائی، وارتا مائی، تی دست پورا آتی بادا۔ تو منا شامت جنک کوش۔ مرگ باترا تو من نام سبک سبک کا گرے، او تو کا من نام سبک سبک کا گرے۔ ہر جگہ مشہور کتا ناصر ٹو، ناصر ٹو۔ من نام ناصر علی دانش۔ اے جنینا گتا منا ناصر ٹو کجا روگا ہے، مرا ڈورا بر۔ تو چی گوشتا؟ ایشی ما ہرچی گوشاں، ہمودا ادا نئیتے اڑا۔ تو من ہر جگہ بدنام کتا۔ نام گرے نگرے، ہاں؟ نام گرے نگرے۔ ہاں؟ نگرے سر درد نہ دے۔ بس کتر گوشاں نا۔ بس کتر گوشاں نا۔ یلا۔ بروڑے ہر سے حال دے، حال دے۔ نہ ترسی من کس کر رہا دا۔ تو مر رسوا کتا اشتا ہوا۔ برو ہر سے حال دے، حال دے، نہ ترسی برو۔ پتا کارے، براتا کارے برو۔ کدگیں جلیلے من راہ داتا مشوکی زیرگا، دنیگا کمبا گاریں۔ کمبا سکیں نابودیں چوکے، روگ زاں، بلے ہائیگ نزاں۔ اشیں ناک جنانے پیداکیں، ما زاناں چون گوابزا وارتا۔ ہاں بچا، چونے تر ناک جنانے پیداکے؟ دسا جال کاں، تر کیا جتا بارے؟ بچا ترا چونے تو ناک جنگا ہے؟ ترا زاناں چیا وارتا، کچکیا ترا وارتا؟ ترا نہ گوابزاں وارتا، تو ناک جنگا ہچ نہ گوشے۔ من ہچ نہ وارتا، من ناصر جتا۔ ناصر ترا جتا؟ کجا ناصر؟ نوشانی منا ترسی۔ چیا ترا ترسی؟ پدا جنتے۔ نہ جان ترا گوئی وارتا، تو بگوش۔ ابا بیا گوشا گوشانی۔ نہ لوٹی گوشے، ادا دن کئے ہستے؟ ناصر ٹو۔ ناصر ٹو ءَ جتا ترا؟ او ناصر ٹو ءَ من جتا۔ اے ناصر ٹو پدا اتکا۔ شر، اے ناصر ٹو ءَ ترا چی واسطہ جتا؟ منا گوشت کہ تو ناصر ٹو منا گوشے۔ ترا ہمے گپ واسطہ جتگی کہ ناصر ٹو منا گوشے؟ اے دیما چا لپا لپڑی کتا تئی؟ اش کلام سے کئی کاروائی تو اشکنگا؟ یہ مراد ہیں۔ یہ واروش نکار کو کار کنا۔ کلام سے مانو واپس کے ٹیم بھی منی مشپا مارا لائن واپس کا نہیں نا روچا ہی پہ چوک۔ کلام بجان شام۔ اچھا مراد؟ مراد شرش مارا چون ہے؟ شپا مارا ہمیں شومیں لائن واپس کا نہیں لا، روچا تو تئی چوک۔ چون اش مارا گریو گزاری شریں۔ شما نک بسرا ہچ نگوشے، نگوشے، ہمیں کہ مردم شام یہ دیم بھی۔ شو کنے کوکار، کنے کوکار، پر من کوکار سرا انچو زار کے۔ اے بی بی منی وارے انچو برزلاو نا۔ ہاں۔ سجے تاتا لگت جنا ما۔ بچو نے چ گنوکاں بگڑتگا زانا دوئیں۔ اشی منی چوکیں جلیلیں، روچے یکے جنتے۔ اپو ناصرا گوادرا چی اکل تا منی چوکی جتا۔ اشی جتا جتا لیڑ و لپڑی کتا، ولا غریب مردم مبا۔ چہ نازاکیں چوکا چا، ایں۔ یہ ناصر ٹاؤ زنا پدا بگڑتا۔ اے یبرے گنوکا گوشتی سیرے دئی تی شر بی۔ شتگیں بجاری کتا، واجہ سیر داتا۔ اشیں وارے پدا بگڑتا۔ شما نگباسرا ای وسترا سیر داتا۔ اشی شری دروگے، اپو انی چطورے؟ شی گوادر دریا دپے درستیں گل درم شی لاپاں شی۔ پوکو گنداں گوادر پیشی لاگراں۔ بزاں شوم گل ہمش انت تو، ہاں؟ گڑا اشی جتگی شی گب سو سور تارے تکا۔ اشی وارے ما پوٹوی دی مردمی موبائل آتر یقین باپ کا ما نزائی ناصریں۔ تاتے سرا وقتی اچ پال پالکا پورو یکے گامی اشی دور داتگا تا سرا۔ اچ تو رے زانے یکی اب نگوا گوشش دست نے دست۔ ہاں۔ ادا آتی پاتے با۔ ما زانے اش کشتا شیم گوشاں کر رہے۔ پوکو مراد شے تئی چوک کشتا گو مصیبتیں دستا۔ واجہ ما غریب ایں، ما چی کنے؟ مارا ہر کس جان۔ او شما من انچو جتا من گوشاں کر رہا۔ برو منی بیراں گرے۔ اشیں واجہ چوکی کار کتا منی۔ اے منا زار کجے ہمشے علاج بکنا۔ مجھے رو ردی لٹ شرن گرے۔ برے کلامن دینی وہ انزکیں لاپا دے اچ نہیں لی۔ جلیل مگری مگری مراد۔ شما اچ شمارا کار نے برو سرا سرجا کنے۔ شما مرچی ما ہنچو بجنے نے۔ کلا زیر لاپا ٹونگ کنے۔ شما دا گوادر مان بستا اتکا جلیل جتگی۔ کہ من پچی ناسے ٹو گوشے۔ بس چوٹ تک شما ماجے۔ یہ بلے ٹر میں تی دستا جانے کے بھی۔ بلی ٹر ما تو دوئیں۔ لگتا گوٹے دینی انزکیں لاپا ترکینی۔ ما نزان اشا وارتا مائی گال ای مزن مارا خوشی۔ اے نہ، اے اڑے گالا نادرا کتا۔ شہر مرا گڑ واشی شہر۔ شہر بلے شہر ہلکا پہ برے دے بس چھوٹ تو مارا نہیں تا باشا، اچھو بجنے۔ یہ جلیل ما کمو جا۔ چنے بجتے، بجتے کشاں کتے برتے پت کرا۔ دیکھ پر من ناما سبک سبک کا گی۔ ما ایکٹرے مردمیاں۔ بلائیں عزتے آ، ہر جاگہ من نام سبک سبک کا گی۔ گندے دوبارہ من دستا بئے نا، شما روچا استار پیش داراں۔ ہو، یکے ہمیں وارسیں، یکے ہمیں ماجدیں، دوئیں لڑواں۔ ہمیشہ من نام دپے دے انتے بار بار گوشی چو بگوش، چو بگوش۔ گندے اے من دستا بیایا نا، شما شریں کوشاپگے کشاں۔ ما و حیراناں، اے جلیل انچیں دپوئے، ایشی دپا زبانا گپ در نئے۔ ہر جاگہ ناصر ٹو، ناصر ٹو۔ ما زاناں ہمے دوئیں لڈواں پرماتا کہ تو چو بگوش۔ واجہ، ہاں۔ ادے ناصر من دستا بپی نا۔ ہاں۔ شما چو بجنا، چو بجنا۔ وارث، ہاں۔ منا و دیرگیں دردے دلا ایں سیاہ گردن واسطہ ہو۔ بس چھٹ سرے تو۔ زارا پروش سرا۔ اے نا وارث، ہاں۔ ما وائس سرا زارا پوراں۔ چہ گردنے پہ؟ برو بٹی گردنے۔ بٹی گردنے بودا وشتر گردنے، بٹی گردن چشینے۔ آوڑا نہ گوشاں۔ ہاں۔ چہ گردن مرد زانڈیا ہنچو کرچ کرچ کہ برو بابڑی پسی اتشتا۔ وان مائی گلا نا۔ آئیں نشتا گو سیاہیں گردنا۔ تو چہ جلیل جتا، لیڑ لپار تو زانچی ملک گنڈا تھا وے۔ وارث، ہاں۔ یہ وا شیطانے۔ بڈے چارے پورو ٹریکٹر سیٹی، پتاں پت نے نشتا۔ نی شیطانی نہ کن، مرچی شما انچو بجنی، انچو بجنی نا، دی پر میں لوگان گلیا نہ گزی۔ ترسگ انت یہ۔ یہ کر زول پانچ ترسا ایس پی بیتا۔ من کر نہ ترستی شیا۔ یا شاماتی دنیگا پل۔ او، وارث۔ ہاں۔ بوروانی انچو گوات داتگ پورو گوکی کانٹ۔ بلی، بلی۔ او، جلیل ما جتا، ما شما سرا بیتگاں۔ شما وات کہ منی دیما۔ نی ما شمارا جناں۔ ٹھیک کیا؟ شمارا جناں۔ شدن تو من نہیں تا جنگا منا۔ وارث۔ ہاں۔ سرا واشیں۔ گنوکیں نا بگڑتا۔ یا چماں جائے کہ۔ گڑا۔ تو مارا نہ جنے، تو وتی لٹاں گیش کنے۔ لاپا چاری۔ وارے؟ ہاں۔ گنے گوادر یا چکی زمین چنڈی بھی کوئی درات۔ او۔ یہ پورا ہما کوہ درات کا۔ لاپ انتی؟ یہ۔ جلیل ما جتا، شمارا دوئیناں ہو جنا، پرچا کہ شما اے شی گپانی دپا دیوک۔ پکیا، ما شمارا جنا، تو مارا جنا، مطلب مچی انچو بجنے نا، تو گلیاں اسپیت نہ وے، تمہیں گوادری یلو کتا۔ ایشا مرچی ما انچو بجنے نا، دیپر جلیل ناما لگی، ایشا لٹ مارتا۔ اڑے بجنے ما دا اوشتاتے برچنے چی کا بوڈا۔ اے۔ مراد بیارتے گو مراد۔ درد نہ بی۔ یہ وارے کجا درد بی؟ ہیں؟ ادا چاری، او ہو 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 ہو۔ برو سیر منجلی شلاپے۔ برو جلیلا مرادا دوئینا بیارے گوں۔ تو وڑے بکے شلاپے چی؟ ناصر، جلیل مراد آرگ ضرورت نہیں۔ ترا ما واب بستیں بیٹا۔ بجنا، سک بجنا۔ مارا بدنام نہ کنے۔ بارس۔ چپ دست پروش۔ ککلی کینو۔ ہاں؟ لیلی واجہ۔ لیلی مارا بدنام نہ کنے۔ کبا ہی سجے گوادرا پور کھا۔ لیلی بدنام نہ کنے بجا۔ وارث۔ ہاں۔ شکر دست پروش۔ اے نہیں لیا، نہیں لیا، نہیں لیا۔ رائٹر۔ او، پورا گانڈ ہوئے۔ نہیں لیا، نہیں لیا، نہیں لیا۔ نہیں لیا۔ ککلی ککلی نہ سوچیے۔ ہاں؟ او، بہت شترم دے دست۔ یہ ککلی نہیں۔ او، دست درات۔ بگر، بگر، دست پروشتے۔ دست پروشتے؟ ہاں۔ او۔ تو بس شترم دے کوئی۔ ترک نہیں، نہیں، ککلی تو نہ سوچیے۔ شہ اثر نہ کا۔ ہاں واجہ۔ وارث؟ ہاں۔ کہاں آنسگے جا؟ یہ آنسگے نہ بازا۔ یہ ٹکر جنگے ٹکر۔ ہاں؟ وارث؟ ہاں۔ یہ ٹکریا؟ ہاں۔ ایشاں موبان گڑا ٹرنگا جا۔ سر کے آسنی۔ پورا میزائل کٹنگ نہ جا، منی سر جا، سر وہ نہیں نا۔ تیل نا۔ کچھ طور کنے۔ ہاں۔ شما چی گوشتا دانا؟ اشی جنگ آسان ہے۔ بروے پتے چکا بیارے گو، بروے۔ شمارا مرادا را داتا۔ کندا کندا ناتکے من کرا لٹو ورگا۔ ہاں۔ واجہ، اے دگہ وڑا کنگے۔ گنوکیں۔ بجا۔ ہاں، بیائے نا۔ چیا تچگائے، بیائے۔ واجہ کجا شو؟ واجہ۔ او۔ وارث، سوچیا بیا گنوک کتے جندا ہے وار۔ زبان اچارے پر وہ کہ لے لیا۔ یہ مراد دکار نے گونے سونٹو سریں چوک کے بیا کہ جتگی۔ شکای جتکم۔ او، پورا دیہ مکیں۔ مارے بیا سوچی۔ بیا ہے نا۔ ادا چا پورا دیہ مکیں۔ شکای جتکم۔ چہ لاپ ءَ مشت کار نہ کن، پورا نہنگ ڈوکی شکلاں بگی۔ ہاں، بیا ہے۔ چیا تچگائے، بیا ہے نا۔ وارث، بیا۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ جوڑے، ڈنڈے؟ وشے۔ طبیعت وشے؟ شکر ہے۔ مراد، تو سکیں بیکاریں غلطی ہے کو۔ ترا کیا گو ماجد کرا گپ کن؟ ماجد پدا وہ بی پی والا مردمے، موشاں اشیا انچو جا، انچو جا، ترا چی بگوشاں؟ شما انچو جا، انچو جا، چو گڑا زندگے نہ مرتا؟ شی اچھا، شی نہ مرتا۔ مراد دگہ وڑا بی نا۔ باز ہمدا پیر پیر کیا لگ گئے، منی بی پی برد شو۔ ما بزاں ہمدا ڈوکے چیز کو، ما گوشتاں من چمپلیں۔ ما جا یکے سرا ونا کپرک جا۔ ہمدا بھائی ختم بی اللہ۔ ما انگا کوش۔ ما انگا داشتا، واجہ چو مقام، واجہ چو مقام، شے نا۔ غلطی سے ڈوکے چیز نے برو لاش چس کن برو۔ اسے منا شما مصیبتی پاسیت، من مزن بکشتی۔ شما کوش۔ نیک باسا، نیک ریگو چی پائے دو، بل ترا کھیا گو میں کہہ رہا گپ کن۔ تو زانے ما پدا گنوکے مردم ہے نا۔ نی شما من مصیبتی سرا دا۔ نی من ایسی چو کری۔ وارث، تو اشی واسطہ اتکگے بیا رہے جنگ کنے، ایش دل ایش گریوگے۔ تو لاش چست کن شترے برو۔ تو زانے ما شما کار کتا۔ بلے تو ما مار زانے ما گنوکے مردم ہے نا۔ بلے ما کو کئی لاٹی پہ شما کوشت کو دور داتا۔ اڑے مراد، یہ بازارا مردم ماری زمے گندا، میں نام کس نگی آواز نہ دا، خطرناک۔ تو ہچ پریشان مہ بی، ترا کس ہچ نہ کن، چہ گریوگا تو۔ روز مارا گم کتا۔ بلا دل اچھا۔ لٹ کوٹ بگندے جتے ڈوکے مرد کشتے۔ السلام علیکم، مراد جان چونے؟ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ہاں مراد ترا چونے گریوگائے؟ ما دوئیں ناسر پر راہ داتا، وارث ما جت، من کو برو لٹ کوٹ گندے، ایشا جت کشتا۔ تو چونے گپ جنے بے بلا، ایشا کئے کشتا؟ ناصر کشتا۔ ناصر کشتا؟ کجا ناصر؟ ہمیں ناصر، ناصر نے ہمیں ٹو، ہمیں کشتے کے دوئینا۔ ناصر ٹو؟ ناصر ٹو انی مدی سائیکل مارا روگایا۔ یہ گڑا چٹے میں کشتے؟ گڑا ناصر نہ بیتا، تو دگری دیتا، مرتگیں مردم چطور رو؟ من تو دروگ بندے۔